ਕੱਪੜੇ ਧੋਣੇ ਕਾਲੀ ਹੋ ਗਈ ਤਸਵੀਰ ਫੁੱਲ ਫਿਰ ਤੋਂ ਬੰਦ ਹੋ ਗਿਆ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਚੀਜ਼ ਵੀ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਦੱਸਦੇ ਹੱਥੇ ਹੀ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ Thank you.
اللہ حافظ. آج جمعے کا دن ہے اور میں اپنے کپڑے خود دھوتا ہوں. کپڑوں کے لائیو مناظر دیکھ سکتے ہیں. کپڑے دھو دیے میں نے. خدا حافظ. اسی طرح ہمارے چینل دیکھتے رہیے, لائک کرتے رہے. شکریہ. اجازت دے. اللہ حافظ. خدا حافظ.